مع ضيفنا بسام نادر الاختصاصي في الصحة العامة وسلوكيات المراهقين. أهلا بك بسام، صباح الخير. أهلا لك. يفوتوا على الجامعة تقريبا يوصلوا على شهادة واحدة اللي هي البكالوريا البي اي. إذا وصلوا على البي اي بيرفكت، من هون فينا نقول يس كمل شغلك. إذا بدك تترك الجامعة شوي مش مشكلة، جرب خد خبرة، جرب خد اكسبيرينس، بعدين رجع بعد شي 5 10 سنين 7 سنين مثل كل رفقاتنا عم بيعملوا أو مثل كل أصحابنا عم بيعملوا، رجع كمل الماسترز. فيك تقول بالأول المدير، دائما نحن كل جمعة مش المنهج المدرسي، لا المنهج ما فينا ندخل المنهج، أكتر شيء دراسيا. أكيد في سلوكيا واختصاص، وكمان أنه أتعلم الأستاذ، يعني في عنا مرات دورات من أستاذ لأستاذ كيف نتعامل مع التلميذ وبألاي مرحلة فينا نوصل مع التلميذ على هالموقف. يعني إذا وصلت أنه في صار اندماج كتير بين التلميذ والأستاذ، هون بده يحط حد صح. وأكيد في عقوبة تانية للأستاذ هون وعقوبة تانية للتلميذ. By Marina Mall. We're here right now to witness the world record of Kellogg's Complex here. As you can see behind me, people trying to eat definitely in one time. Hi, Bassam معكم مرة تانية. نحنا بالياس سيركت. مثل ما عارفين عم نعمل للليكزس LFA. سيارة ما في منها، قوية بشكل مش طبيعي، 560 حصان، it's a perfect 560 horsepower، قوتها خيالية، lightweight، الوزن كله كالسيارة 1480 كيلو، 1480 كيلوغرامز of the car weight, of total weight. Yes! ما بصدق الشعور ما احلاه. أكيد the one and only عبدو. شعور واو، حتى ما عم بقدر احكي. Gentlemen, good evening. My name is MC Bassam, and guess what? I'm here right now in JBR with the X Fighters happening tonight. And wow, what an event! Lots of people, lots of crowd. Everyone is excited to be on, seeing all these kind of motocrosses and bikes jumping up and down. And guess what? Behind me, we got people even pedaling just to win some tickets to where? To Snoop Dogg and Shakira. We even have our due van, which now we have our DJ playing live and entertaining all those people. One more time, guys. It is due bringing you live and entertainment. Here we go. Due live. You ready? You ready? I'm ready. Ladies and gentlemen, on my count, 3, 2, 1. Yeah. Uh-oh.
we're down to Ibn Battuta Mall. My name is MC Bassam and I'm here from the MC Entertainers. Definitely behind me, I got Iron Man himself. Ladies and gentlemen, pleasure, good afternoon. Welcome to Marina Mall. My name is MC Bassam and I'm here from the Coke Studio brought to you by Coca-Cola. بتشوفوها هلا اليوم حاليا لايف مثل العاده مثل ما بنوعدكم دائما بنجيب لكم ستارز ومغنيين مشهورين يجوا يغنوا معنا بالكوك ستوديو من كوكا كولا. سو اذا حابين تعرفوا اكثر شو عم بيصير اليوم الحلقه تبعتنا مع يارا. يارا مغنيه لبنانيه مشهوره ومعروفه بغنيتها الجديده اللي هي اسمها مغروم. Ladies and gentlemen, this is MC Bassam with View from the Top, all the way in Abu Dhabi right now. Last week we were in JBR, right now we're in Abu Dhabi. Behind me, you can see the saxophonist. He's doing a great job entertaining our crowd, and my chef is just behind me right now. What we're going to do right now is going to say hi to all the crowd that we have here on board on Air Philadelphia. I like that. You got Captain Philly, and that's Captain Delphio. Okay, so we're going to check out all the crowd and see what they're going to say. Like, they're going to say like a hi, hi, bye, bye to us. So here we go. Hi, what's up? Hello, ma'am. Yay. Hey. Gentlemen, that's our crew, that's our big guy, the safety, we're the captain, and the co-captain is a little bit busy with our chef, MC Bassam. See you around. كابتن وليد عبد الله اللي هو كمان بنفس الوقت حارس المرمى بنفس الوقت كابتن لفريق السعوديه العربيه المتحده العربيه زي ما بقول السعوديه. اوكي الفريق السعوديه. كابتن وليد فيك تخبرني كيف كان مشوارك من السعوديه لهون وشو صار معك على الطريق؟ بالعكس يعني الحمد لله يعني اشكر شركه جليت على الاستضافه هذه على عليم. اهلا وسهلا فيك بالماي ميوزك اكس. خبرنا راغب ان وصلتك على دبي اول ما وصلت وهيك الفكره براسك كميوزك اكس اعتبرتها او فكرت فيها بشغله انه مثل الامريكان ايدل او حسيت هيك بشي شغله انه جديده على الامارات؟ انا اول مره طبعا بعمل حفله مع ميوزك اكس وبتمنى انه تكون نتائج مثل ما انا متوقعها لحتى دائما يتم التعامل مع هذه الشركه المحترمه. خير وعلى وسهلا فيكم مرتين. نحن هلا بدابور مجلس 2015 مع الفنان محمد نور اللي هو الريبريزنتيف اكيد دابور انترناشونال. محمد نور كيفك اليوم؟ انا تمام الحمد لله والحفله كانت جميله وانت قدمت كويس جدا الحقيقه هايل يعني. شكرا الروح للحفله. شكرا محمد. خبرني